مسلمان دی ماں مسلمان دی نانی دادی جے زینت کر بیٹھی ہے زینت کر بیٹھی ہے تے پھر لک جا زینت ظاہر نہ ہوئے غیر متبرجا زینہ ان شاء اللہ مسلمان دیا دھیا بہن اس ناچی چشتی نو دعواں دین دیا سڈے حضرت نو اسا دعا دینے ہاں کہ یار انہوں نے کیڑا بھیتا کھولیا بس اچھی دسیا جا مسلمانو غلط بیان نہ کرنا کدی کسی ممبر پر انج دے بیان سنے بولتے نہیں ہوئے اور بڑے بڑے چینل دین کے نام پر کھلے ہوئے ہیں وہ کبھی کسی چینل تو یہ آیات بھی سنیا جے کیوں اے محمد دے قرآن وچ نہیں ایڈے ہی مر گئے ہیں جنوں ویکھ آیات ون ون کے بیان کیتی جاندے نے وہ موڈ نو کوئی چھیڑتا ہی نہیں کیوں نہ روپیے کھانے نے باہروں بھی لینے نے اندروں بھی لینے نے انہیں ناراض نہیں کرنا آسانیا لکھ دنیا ناراض ہو جاوے قلندر اقبال فرمانا اقبال فرماتا ہے غریبی میں ہوں محسود امیری غریبی میں لکھ لعنت اس دولت جڑی کافر دا غلام بناوے یا ضمیر تے دین تے ایمان دا سوداگر بناوے لعنت اس روزی دے قسم خدا دی کر گیا قلندر اقبال فرماتا ہے میں غریب اقبال غریب سی بہت ہی غریب سی گزارے والا سی بس مہینے دا گزارا پورا ہو جاتا سی رب دا شکر ادا کرتا رہتا سی اقبال فرماتا ہے غریبی دے اندر میں ایسا جگ میرا حسد کرتا ہے کیوں اقبال کیوں حسد کرتا ہے ایڈی شان تینوں کیوں لگ گئی ہے فرماتا ہے غریبی میں ہوں محسود امیر ہاں غریب لیکن حسد امیر کرتے ہیں کہ یار انہوں ایڈی شان کیوں لگ گئی ہے اسا کروڑا والے ہیں اسا نواب ہیں سانو کوئی پوچھتا نہیں اس ماڑے دی ہر تھان تے عزت کیوں پئی ہوندی اقبال دسدا ہے میری عزت کیوں ہے فرمایا غریبی میں محسود امیر کہ غیرت مند ہے